يلا. يا قلبي قلبه. انا لو اجي اسوي لكم كذا نظرة، والله ان البرنامج حيحضرني، حضرني بحسابي الاول. والله كان حسابي الاول كم؟ تخيلوا كم كان؟ خمسة كم؟ 500، 5000، 5110 أشخاص. هو عندي مسجل بالحساب الثاني. سويت كذا أوريهم وهو قال بي طم. والله وريتهم وأنا أيوة يا حبايب قلبي، أيوة فديت القلب والروح. نزل السيارة أعطيك السناب على طول ولا تتعب نفسي ليش؟ سلامات يا أصدقائي. أنتوا عارفين أنا ما عنديش لف ودورة، أنا عندي كلام 1 2 3، ما وجع الراس مش عندي. مهما علق الواحد تعليق سلبي ما حيقدر يسوي شيء. والله ما ايش؟ والله الله. خلاص 5000، احنا مدبلين من الله. 5000 ونحكم. امس لعبت مع مصعب التركي وبعدين قلت له انا انخشك لما وقف قلبك، قال لا عيب. قلبي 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 وجعني. يدور على ترند جديد، هو ما يشتي يجلس لا قلش مؤمن، يدور على ترند جديد، بس الترند ما بيجيش إلا بالنثرات. هذا مبخوت، ما له مبخوت. بعد بكرة عاد. حبيب قلبي.